ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ እዛ መደብ እዚኣ ብሃማደት ትዳሎ መደብ እያ سلامتنا بتحكم أبرحون كربان بمخان مدبات دمت إرتراوين دك أنستيو أم مكتسال زلهم زخبركم سمعتنا كميك أنيهم نلومون كموترو نعاخم يعقبي زبالنا يستفل على يتحسوا زلهم مدبات حيزنا لكم قريبنا لنا نمكتسالكم بخبرنا عندهم حدا خاب عبيت ملك عتات مع بالم فتحونة حبرة سب درجة معرويناتي معرنت بتسفح أمارة من رقاقات معروي عدلات نخل خفلتات هاجرن حبرة سبن مالتيو بزي فلالايت أوتان محبرة وبوتان نخل أبال حبرة سب معروي عدلات مرحاو كأ أبزل لنا زمن حرية زي كونه قدنتها وقد مخنت نعبيتن سلت أنانيو أبزار استزي اتبقدام نتزلعل قداينا يتنفرق حبرتسب زخانه دق انستيو اب إيرترا اب اوان حرنتا وقال سخونه ابز مدرخه وعمام هنصت هاجر سوتافي دق انستيو وحس هاجراو دحنتن معبالن مخانو بقبر سلازتمسكره ام ملخاختا حبرتسب إيرترا اب حتو صطاو معرنت نبزح دحرتات سغيرو ويخبال يكال اذن قحات زي تعقيبون زياده سسينون كم بهل سريتو نقزي بالدرجه خبصح كا قصالنا بيوت يدليو يقداس ፖለቲካው ንቕሓትን ጽቡቕ ድሌትን ንበይኑ ኣግዞ ደቂ ኣንስትዮ ብምልኣት ከረጋግጽ ከም ዘይክእል ምግንዛብ ኣገዳሲ እዩ ዓለም ናይ ውድድር መድረኻ ብውልቂ ይኹን ብሃገር ደረጃ ኣብ ዘለናዮ ዘመን ከዓ እትወሳነ ናይ ዓወትን ብልጸትን ረቓሒ ብቕዓትን ተወዳዳርነትን እዩ ምኽንያቱ ዕድላት ሃልዩ ብቕዓትን ዓቕምን እንተዘየለ ረባሕን ምዕሩይ ተሻራኽን ምዃን ኣይከኣልን እዩ ኣብ ሕቶ ደቂ ኣንስትዮ መጺእካ ርግጽ እዩ معرينت زوحس حقتاتن بوليسيتاتن قوتاو درخيت كم زلو زكحاد يكونن دق انستيو نت بحجز ترغاغص مثلا بغبر خطقمالون كربحالون جن نسو طراي اخال يكونن دق انستيو تودادار عقمن بقعتن كهلون يدلي سلاز دمايو امرغاط معرنت ناي تمرتن سلطانان عدلات مرحب جدن زخون መንግስቲ ኤርትራ ነዚ ሓቂ ዝብ ምግንዛብ ደቂ ኣንስትዮ ማዕረ ደቂ ተባዕትዮ ኣብ ማዕድ ትምህርቲ ዝሳተፋሉ ሰፊሕን ኣተባባዕን ባይታ ኣብ ርእሲ ምፍጣሩ ንደቂ ኣንስትዮ ፍሉይ ግምት ዝህብ መደባት ብምስራዕ ብቕዓት ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርትን ሞያን ክብ ንምባል ይፅዕር ኣሎ ትምህርትን ሞያን ቀዳምነት ዝወሃቦ ኮይኑ ኣብ ካልእ መዳያት ማለት ኣብ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን ቦታውን ብቕዓት ደቂ ኣንስትዮ ዝሕይል ስጉምትታት ሙሳድን ድርኺት ምግባርን ኣገዳሲ እዩ بز منصر كنت متون كلنا إذا أبقد مدك أنستيون ملأ حبرة سبن زلو زعبي عمام نتبقى لسن مسوقات تسترقاقات معروي عدلات نبتج أبات ربحان مغيار دك أنستيو أب كل مديات توارد بقعات نمتراي أبرتي عنك سرحالو زقبائيو دك أنستيو زمن زد ألبو فلتاتن مويان كإلاتن انتزي عتيقان اتزمت زلو تسفو قزي معبالن قطبا وعبيتن كفترو زخد رحب عدلات كربحالو زلو تغقلو نشتويو بوتا أنا بحبرة سبن ربحاتن زوحس بلوت عدكي زيادة كل فلتاتن مويانيو أكاديميون موياون فلتات رايزي كون دما نفلتاتن مويان نابتج أبات وزيس تغير ديسبلين نايسرحن تعرنيانتن بهلن كبرتاتن لعلم التكنولوجي أقداس عدكيو نزب عمقات بمرداء من أسهاد دك أنستيو نتفت إرزولو معوري عدلات بزقباء كتكامالو تعرن كايدا يدلي دك أنستيو رايزي كون دما كلهم أبالات منجستي ولدي حبرة سبن تكالاتون بقعد دك أنستيو كب مبال بفولي أتوكرو خسر حلو زلواميو كلهم تكالات منجستن حبرة سبن عقمن بقعتن دك أنستيو أب كل مدينة معزاز عمام أب قدامنتاتهم سريعهم قسقاسو بتجبات وزيت إنا لك عوخ خدو يقبع
ኣብ መወዳእታ ድማ መክሰቡ ንደቂ ኣንስትዮ ጥራይ ኣይኮነን ንመላእ ሕብረተሰብ እዩ ቀዳሞት ኣዴታት ካብ ወለዶን ወለዶ ዝሰጋገር ጥበብ ወይ ውሕልነት ነንሓድ ሕደን ተመክሮ ብምልውዋጥ ክብሪ ዘውህብ ፍሉይን ብሉፅን ዕዮታት ብኣብነት ዝግለጽ ባህላዊ ርሻና እንብሎ ኣበርኪተን እየን ብዙሕ ውጽኢት ናይ ዕዮታተን ብስነ ፍልጠታዊ ኣገባብ ምርምራዊ ዕማሙ ተኻይዱልን መሰረትን ምንጭን ጠቃሚ ነገራት ኮይኑ ይቅጽል ከም ዘለውን ክፍለጥ ይግባእ ኣብ ዝሓለፈ መደብና ንዝቀረበ መቀጸልታ ኮይኑ ዝስዕብ ምስ ወይዘሮ ኣስመረት ጸጋይ ዘካይድናዮ ናይ ስራሕ ዕድል ንምፍጣር ሓጋዝ ዝበለቶ ኣብ ውራያት ዝዳሉ መግብን መስተን ንኣገባባቱ ዝምልከት እዩ ክቀርብ ክትከታተሉ ብኽብሪ ንዕድም ምድላው ጸብሕን ስዋን ኑራይ ፍሉይ ጥንቃቐ ዝሓትት እዩ መርኣያ ጥበብን ውሕልነትን ናይ ብዙሓት ደቂ ኣንስትዮ ብቐንዱ እዩ ዕዱማት ኢሪባርኽ ብምባል ከድንቆ ምስማዕ ልሙድ እዩ ንዝሓቶ ኩሉ ዓይነት ምድላው ብሓፂሩ እንታይ ይመስል ካብ ተመክሮኣ ወይዘሮ ኣስመረት ጸጋይ ዓቐንቲ ዝዓበየ ነገር እንደገና እንታይ ተእቱ ነዚ መፍላጡን ኣሎ ብሰፊሑ ትምህርትታት ኳላተሎ ካብ ተመክሮኺ ብፍላይ ኣብቲ ባህላዊ ስለዘለኺ ስኸ ባህላዊ መግቢ ሕጂ እንታይ ዲ ተተመክሮኻ ይክል ኣብቲ ተተመክሮኻ ኣብቲ ኣነ ከም ዝሪኦ ሰብ ከም ኣሰራርሑ እዩ ይብል ሕጂ ኣነ ዘጥዕሞ ነቲ ፀብሕና ኣብነት ኢልና ኣብቲ ስዋ እውን ከምኡ ክነኣቱ እንዲና እንታይ ትብል እስኪ ማለት እቲ ሽጉርቲ ብደንብ ክትቆላልዎ ኣለካ ተቐንዲ ሽጉርቲ ምቆለላው እንድያ ሕጂ ተቀማማት ካሪ ኖርማሊ እኮ ባለ ሓደ ተሰብዓል ወቃሚ ሙዛሃበካ ኢኻ ተጥቀም ካለ ዋላ ሓንቲ ክስታይ ይብሉን ግን ኣብቲ ክሰርሖ ከለኻ ግን ክሓረካ ይብሉን ክትጥንቀቕ ኣለካ ብሕልፊ ቁርብ ናይ ምሕራር ምልክት እንድሕራ ቢሉ ጣዕሚ ፀብሒ ብሙሉ እዩ ዝቕይር ሕጂ ክትጥንቀቕ ዘለካ ግዜኻ ስጋታ ድስቲ ትወርድ ተምኹስ 10 ግዜ ክትሪኣ ዲኻ ተላ ከተኹስ ኣለካ ሕጂ እንድሕር ሓኹስካያ እንድሕር ኣብ ቆላልዋኻ ፅቡቕ ኣልዩ ትፀብሒ ዘይጣዕመሉ ምክንያት ዋላ ሓንቲ የለን ግን ከምዚ ዝብለኪ ሕጂ ከምዚ ዝሪኦ ኣነ ብኣፍቲ ዳስ ማይ ውዒ ጥብ እንዳበላ ኮፋ ይብላኒ እኳ ዳ ኣብ ገለ እዋንቲ ቁርትለ የድክም እንድዩ ሕጂ ሕግዘኑ ነድልያዛ ናይ ሙኻስ ድበልክያ ግን ዓባይ ስራሕ ያው ክትሰርሕ ከለኻ ግን ድኻምካ ይተፀብፅብን ኢኻ ንምንታይ እታ ነገር ብኸመይ ፀቢቓተልካ ውፅኢታ ምክንያቱም ናይ ሓንቲ ለይቲ ውፅኢት ብዙሕ ነገር እያ ተብል ማለት ኣብቲ ዓቐን ከስመረት ኣብ ዓቐን ሕጂ ከም ክስታይካ እዩ ከምቲ እቲ ትሕዝቶ ይድውስኑ ኣነ ብዝሪኦ ውሕድ ተኾይኑ ብውሕድ ተጠቀም ሕጂ በቲ ናይ ብዕራይ ስጋ ድዩ ዝዕቀን ዋላ እንታይ እስኪ መሰረታዊ ዝኾነ ነገር ዋ ኣብ ናይ ውራይ ንዛረብ ስለ ዘለና ኢለ ሕጂ ንኣብነት ገለ ሕጂ መሻለኪ በርበረ ክንደዚ ታሽሙ ዳኣቱ ብላ ሸሓኒ ክንደዚ ሸሓኒ ኢና ነእቱ ብላ ኣነ ግን ብኸማ ኣይጥቀምን ምክንያቱም ትሽጉርቲ ንባዕሉ ይሕብረካ እዩ ምክንያቱም ክንደይ በርበረ ተእቱ ክንደይ ክስታይ ተእቱ ሕጂ ውሕድ ሽጉርቲ ትጥቀም እንትኾንክስ ውሕድ በርበረ ኸ ክትጥቀም ኢኺ ናይ ግድን ማለት እዩ እንድሕር ቁርብ ብርክት ኢሉኻ ከምኣ ሕጂ ኣነ ትሽጉርቲ እቲ ዝግበር ዘሎ እቲ ስጋ ዝግበር ዘሎ ገምጋም ትወስዲ ማለት እዩ ብዓይኒ ኣነ ኪሎግራም ኣነ ብዓይኒ ሕጂ ተገምጋሚ
تاشقرتي جبرا تابربري حج عقنا يجبرلاني أنا كم زبلو 5 سلطانية 4 سلطانية يبلا أنا جن بعيني مرأي حجي بعيني تقمتيو بربرة توخلخن دخوسكي أنت أنا تحب تبكي على ختمة زنية مالتي لا الوقت كاني تتأراد الكخا قرب ملحس بطعم تبليها بمطعم طعم تبليها تعمل حس بشتاون زبال الله حجاني بمعين مرعين من البات كم زم الطرد أرتلي نهانشلو كم جاجرة ملحسيت أم أبلا بخماء يعني بمرأي يعني حج زيادة مرعين كم ذات بلكز اللوحني نسرعة أن بابرا زمأزنا سنفلتأت مال الساينس ناب حدا زعقبن تقامن وصيت نمبصح فلوين ركير أن مسرح وي سرعة يختل سنقمم وي كيمستري حيل فلتأت زنقريو كإلاتات نايت عودي كيمستس نتبدك أنستيو زعمم أدلاي نقر ويترى نقرات بممرات موها هادن عينة عقن ممتان بمتقلال نمدلاو مقبن مسن زدك أمالو كله بفولي كدنقوه يسمعيو وزيت مرمرا وعيو بمخانو خا أزيو دس زبل نقريو بمقصال بزعبا مدلاو سوا عمل كتاب بمتقنو ويزورو أسمرت التولو يقصل تاقن كنت دايقن انت ياتولب سوا بوزحت هاديثات بوزح خقل صوخ لأن معطان بلاخا صفت صريت بلاخا صريت معطان كوا نورمال بزوح قدن كم تناي قدم قدن كتعاطنو قلدي يكونه من ترسون قومايو كيت لما كاخمان قروي خاخان قفتبلو قد قوما تراكم تناي قدم قلس لزيالي صريت كن وسارينة هلو حجي نتجري كان بسنة ساعتي حاسبه بركنان أجاكسن غير حاسبه قليلة بتاعتي مالت حاجب كنا نحلي كمان درجة يقولني حاجة تصريت بدلت تمسي أنتي تأجمع مصابت سوا مالتي فلوت إنه تصريت هزيل لما بالشاو تدي لسي نايقدن ولا نعخم ده سايب لك كان نديو تدي تريو خاص تكون أنا جرسي ده تاشمو قال أنا جرس قبالة شوف كافل يبل يعني هنجي ريت وسانم تصديا وي صباي فلحت كان انت يعتفت او مالتي بمسارته طريت تصبو اندي هنجي عطري خاز جبر كاي ነገር معاهم كنا خدستيو ديو نختبلو ديو ولا كله وحسنات አለው حجانا نامنسي قدم حمشتي قال ملا غيراني እንደገብሮ انا حجي ብዙ حمشتي አይገብرني مالسي يدك منبر بزو حيصر يليني زبل حساب سلازلني بسنه ساعات بركينا غيري بركينا نسوا دبلان لو ግን ስለዚህ ህጽብ ተበረኪናን አው ያአቱኒ ነትጎማ ጥራህ ሄደ ሐጽቦ ሐጽበ ሁሉ ነገር አስተካክለ ከም ዝብለኪ አብታዓቀን ግን መምጻጽን ነገለን ግን بقولي دي مفسح هذا زيادة سبل أنا كالكوا يشوفها أو متكبر مدحريو لحد تكباب كا كم التعساس رخام على التويز كبر نجرالو عند العالكام ده بالكات جبرون بر نورمالي ما نفسك جن انتهي بلنا أنا هجي كل سب جبرون دي جبرو كل سبسي أبتي سرح إلكا تحسبه لخلها جن confidence رأسا بتأمنا عقلن تبي زبلان تخجبري زبلا دك أنستيو نايسرح إدلا مفتار خبزنات كي تبقسو جم كي انتاي تبعدين مودعته هو انتاي دي مسيلكي تكون الصراح هما صراح زبها النجر يلا تجي ولا تدي حسكايو نعها بمشالو صراحة مجم فهو يروحون نجر يدبل أنا هجي أتتوه توها كانن كم يجر كبرتي خات السر هجي أنت تحقيقة أي تدمعني ولا ونتي زخونة الصراحة سي قليل يكون كبير يكون صراحة
كما يجرب برتعي كعوتي تيلكي كتعوتي اخي ገና ገና ደብላሉ አድጭ እና አሉ አንታይ ከገብሬ ተخገብር ኸላንስ حج خرج بالسيتس قالت تقبروا ነገር سالوا اختهم زاد حج انت مسيلك تا برتع صراحه تا دحازا صراحه انا نفسي ولا حج قليل ነገር ሓደ ነገር ይጀምር ንግድ ተቆይኑ በተነግዱ برتع ولا دخنت صراحه انت ቆይኑ مشالو በተሰርሑ ግን قلتفካ بحاده كديم ማለት አይኮነን حج اندحرنا فيها اندحرنا خيسكا نتسرح ግን كم معالتي له درجه له እንዳስ መብጋስ راح መብጋስ حج مستعيلان كبغاس الله مستبغس كاغن ابزخونه سرح ساتفالون بعل حج تسرح عدل እንደሃበካ خي مخنيانو اذا زبلك زلخو ግን ካፍታ መጀመርታ ጀሚረን ያን عقل ደጽባ انا امتى سرح سرح انت خبر خل انت له زبلاله حج على خصخص خبزاناي مغبي مسرح بغزا حج انت يمثلك تا مجمره ግን ከም ዝናትኩ ወይ انا فعت محازا ከተጋጥመና አለ حج انت انه حج انت مجمره انت يمثلك سرح كتجمر كلها يخبدك عندي تا مجمره كتجمر كلها ولون كم زي حفرت ديو ግን انا حج كريو خلخو ግን محسون مسرع انطرح حفرت سرحتي كبرتي ስለዚህ ዝሆን አይነ ስራሕ ንሰርሕ ኣለና ክብል ኣለዎን ይክትብልኒ ዘላ በቃ ሕጂ በተስራሕ ሕጂ ሎም ተደረኸብ ከላ ጽባሕ ንሽቶ ደሐ ጽባሕ ንሽቶ በድሕሪኡ ገዛኽ እንዳሸነፍክ መስከድኪ እቲ ስራሕ እንዳፈተኽዮ ትኸዲ ሕጂ ትጎደሎታት ክንድሕር እንዳሸፈንክ ትኸዲ ወፊርኪ ድራር እለትኪ ሒዝክ እንድሕር ትመጽእ ኾንኪ ሕጂ እታ ስራሕ እንዳፈተኽያ ትመጽእ ማለት እዩ ስራሕ ክቡር እዩ ንዝብል ሓቂ ብምርዳእ ዕድል ስራሕ ንምፍጣር መበገስን መቀጸልን ዝኸውን ነገራት ብዙሕ ኣሎ ንኣብነት እዚ ኣቀዲምና ዝተኸታተልናዮ ሓደ ካብቲ ብዙሕ እዩ ከም ዝፍለጥ ኣዴታትና ካብ ጥንቲ ጀሚረን ብምውርራስ ዝዕበይኦ ዓቢ ቁም ነገር ተባሂሉ ዝጥቀስ እቲ ደጋጊምና ባህልና ብምባል እንኮርዓሉ እዩ በዚ ከዓ ቀዳሞት ኣዴታት ብሉጻት መማህራን ምዃነን ኣመስኪረን እየን ንምምሕልላፍ ተመክሮን ጉሉጻት ወይ ክፉታት መንባረን ማለት በሓባር ምስራሕ ምዝውታር ብኩሉ መለክዒ በአብነት ዝግለጽ መምርሒ ኩሉ ዓይነት ዕማም እዩ እና ተጸዋውዓ ተኣኻኺበን ምዕያይ ሓጎስ ከም ዝፈጥር ጾር ወይ ጸገም ከም ዘቀልል ይኣምናን የተግብራን ብዛዕባን ብዙሕ ክበሃል ይከኣል እዩ ንሰን ሓይሊ ጽባቐን መሰረት ናይ ኩሉ ቲን ህይወት ዘመቅርንየን ምስ ምዕባለ ገለ ክጎድል ግድን እኳ እንተኾነ ነቲ ሓበራዊ ምርጫና ካይዳን ኣዴታት ግን ብዝጥዕም ኣገባብ ምቕጻሉ ግድን እዩ እቲ ምንታይሲ ሰረት ጽባቐ ባህልናን ሓደ ካብቲ ንማሕበራዊ ክብርታትና እናሃንጸሉን እንዕቅበሉን ፍሉይ ትዕድልቲ እዩ ክቡራት ተኸታተልቲ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንሎሚ ኣብ ዝሰናበተኩም ንወይዘሮ ኣስመረት ጸጋይ ብስምኩም የመስግና ደሓንቀኒ እዩ